ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندا سۆزلەيمىز بۈگۈن چىسلاغا 2025-يىل 5-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز نېمە دېسىڭىز، بىز تۈنۈگۈن سۆزلىدۇق. ھازىر بىر ھەپتىدىن بىر ياكى 2 ئاي، ئۆتكەن يىل 7-ئاينىڭ 15-كۈنىدە ھېسابلايلى، ھازىرغىچە كومپارتىيە ئىچىدە جاڭ يۈشيا مۇنداق قىلىۋاتىدۇ، شى جىنپىڭ ئۇنى دەۋاتىدۇ. مەسىلەن، خې ۋېيدۇڭ دېگەن گېنېرال يوقالدى. دۇڭ جۈن دېگەن گېنېرال نېمە بولدى؟ لى شاڭفۇ دېگەن گېنېرال يوقالدى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى بۇ. پات-پاراق. ئۆتكەن يىلى 7-ئاينىڭ 15-كۈنىدىن بۈگۈنكى كۈنگىچە پات-پاراق. جۇڭنەنخەي پات-پاراق، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ ئوچۇقىنى ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىدە، جۇڭگو سىياسىتىدە ئۆزگىرىش قاچان بولدى؟ 2021-يىلى 3-ئاينىڭ 18-كۈنىدىكى ئالياسكا سۆھبىتىدىن باشلاندى، ۋەتەنداش. شۇنىڭدىن كېيىن 6-ئاينىڭ 16-كۈنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى، شۇ ۋاقىتتىكى سابىق پىرېزىدېنت جو بايدېن بىلەن ھازىرقى روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جەنۋەدە ئۇچراشتى، ۋەتەنداش. بۇ مەسىلىلەرنى، بۇ سوئال-جاۋابلارنى دېگەندەك سىلەرگە ئەينى ۋاقىتتا ئۆز پېتى، ئۆز پېتى، ئۆز پېتى تاپشۇردۇق، ۋەتەنداش. يىراقنى ئېيتقاندا 4 يىل، يېقىن ئېيتقاندا ئۆتكەن يىل 7-ئاينىڭ 12-كۈنى دالاي لاما توغرىسىدا چىقىرىلغان قانۇن ۋە بۇنىڭغا ئىمزا قويۇش. پىرېزىدېنتنىڭ ئىمزا قويۇشى رەسمىي قانۇنغا ئىگە بولدى. شۇنىڭدىن كېيىنلا جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەينىڭ ئىچكى قىسمى پات-پاراق ھازىرغىچە. بىز تۈنۈگۈن سىلەرگە ئېيتتۇق، 7-ئاينىڭ 18-كۈنى جۇڭگودا ئۆزگىرىش بولىدۇ. ياكى سايلام يۇقىرى قاتلامدا ئۆزگىرىش بولىدۇ، ئېسىڭلار تۇتۇڭلار دېدۇق. بىر كۈنى ئۇ سۈپەتتە كېلىۋاتىدۇ، بىر كۈنى بۇ رەۋىشتە كېلىۋاتىدۇ. مەقسەت نېمە؟ مەقسەت پەقەتلا بىر. رەئىس شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىن چۈشەمدۇ؟ سىياسىي سەھنىدىن چۈشەمدۇ؟ رەئىس شى جىنپىڭ سىياسىي سەھنىدىن چۈشكەندىن كېيىن، جۇڭگو بۇ مەملىكەتتە قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ ھازىرغىچە خىتايلار بىر سوئال قويۇپ باققىنى يوق. خىتاي ئوبزورچىلاردىن بىرسى ئوتتۇرىغا چىقىپ، شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىدىن چۈشكەندىن كېيىن، جۇڭگودا قانداق ئۆزگىرىش يۈز بېرىدۇ دېگەن ماۋزۇ ئاستىدا ھازىرقى بىر خىتاي ئوبزورچى بىر نەرسە دېگەن گەپ يوق، ۋەتەنداش. مەن سىلەرگە داۋاملىق دەۋاتقان بىرلا ئىسىم بار، بىرلا سۆز، ئېسىمدىكى بىرلا سۆز، تىلىمدىكى بىرلا سۆز، زىكرىمدىكى بىرلا سۆز، ھەممىسى خىتاي. شى جىنپىڭ سەھنىدىن چۈشىدۇ، ئۇنىڭ ئۈستىگە خىزمەت بىلەن كېلىدىغىنى خىتاي. بىراق بۇ قېتىم ئوخشىمايدىغان بىر تەرىپى نېمە بولۇپ قالدى؟ ھازىر شۇ خەۋەر كەلدى، نېمە، دايۈ پەنئەن، دايۈ پەيبەنما، شۇ تور بېتىنىڭ بىر ياش بالا ئىكەن، بۈگۈن نېمە دەيدۇ دېسىڭىز، بۇ رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ، ئۇنىڭ ئورنىغا چىقىدىغان كىشى ھازىر تەييارلىنىۋاتقان كىشى ھېسابتا. فۇ چۈنخۇا دېگەن ئۇ خىتاي ئەمەس، تۇجازۇ دەيدۇ. يەنى تۇجا مىللىتىنىڭ پەرزەنتى ئىكەن ئۇ. تۇجا مىللىتى قانچىلىك دەرىجىدە جۇڭگودا ئۇنىڭدا خەۋىرىم يوق ئىكەن. ئىشقىلىپ بۇ ئاز سانلىق مىللەت ئىكەن، ھەرگىز خىتاي ئەمەس ئىكەن. شۇنى كۆرۈپلا شۇنداق ئويلىدىم، خىتاي مەملىكىتىدە خىتاي بولغان ياكى كومپارتىيە بولغان ھەرقانداق بىر خىتاي، بىر تۇجازۇ ئاز سانلىق مىللەتتىن چىققان بىر فۇ چۈنخۇانى قانداق سېلىپ مەركەزگە، پارتىيەگە سېكرېتار قىلىپ سايلايدۇ بۇ؟ مېنىڭ ئەقلىمدە ئۆتمىدى، ۋەتەنداش. مەن فۇ چۈنخۇانىڭ كىم ئىكەنلىكىنى ئويلىغىنىم يوق. بىراق مېنىڭ ئويلىغىنىم بىر ئاز سانلىق مىللەتنىڭ ئادىمى ئىكەن، ئۇ قانداق قىلىپ ھاكىمىيەت بېشىغا كىرەلەيدۇ؟ مەسىلە نېمە يەردە، ۋەتەنداش؟ مۇمكىن ئەمەس. خىتاي مىللەتچىلىكى ھالىدا بۇ مۇمكىن ئەمەس. ھازىر تور بېتى تەيۋەنلىكلەر مۇنازىرە قىلىۋاتقان ئوتتۇرا ۋە ئاخىرقى ماقالىلىرى ياكى سۆھبەت بايانلىرىدا، مۇھاكىمىلىرىدە دېيىلىۋاتقان بىرلا گەپ، خىتاي مىللەتچىلىكىنىڭ ئاخىرى ئۇرۇشقا ئېلىپ بارىدىغانلىقى توغرىسىدا توختىلىۋاتىدۇ، ۋەتەنداش. لېكىن شۇ خىتاي مىللەتچىلىكىدە ئىككى نەرسە كەم. زادى جۈرئەت قانچىلىك؟ كىم بىلەن ئۇرۇشماقچى؟ مەسىلەن، تەيۋەن بىلەن ئۇرۇش قىلساڭ، جۇڭگو جۇڭگو بىلەن ئۇرۇش قىلغان بولىدۇ. جۇڭگو تەيۋەن بىلەن ئۇرۇش قىلغان بولىدۇ. تەيۋەن دېيىشىۋاتقىنى خىتايغۇ. خىتاي كۆچمەنلىرىغۇ، جاڭ جيېشىنىڭ ئەپكەشلىرىگە ئولتۇرۇپ تەيۋەنگە قېچىپ كەتكەن قاچاق خىتايلارغۇ. ھەي، ئۇنىڭدىن باشقا كىم بار؟ مەسىلەن، تەيۋەندە گاۋ شەنزۇ ھەرىكەت قىلالايدىغان مىللەت ئەمەسكەنغۇ. ئەمما تەيۋەننىڭ ئىگىسىمەن دېيەلەيدىغان مىللەت ئەمەسكەنغۇ گاۋ شەنزۇ دېگەن ۋەتەنداش. ھازىر يەنە شۇ خىتايغۇ. بۇ يەردە نېمە پەرقى بار؟ تەيۋەنگە قېچىپ بارغان خىتاي بىلەن قۇرۇقلۇق تۇرغان خىتاينىڭ، قۇرۇقلۇق تۇرغان خىتاي بىلەن تەيۋەن قېچىپ بارغان خىتاينىڭ نېمە پەرقى بار؟ ئوخشاش شۇ. شۇلا خىتايغۇ، ۋەتەنداش. شۇڭا ھازىر گەپنىڭ ئۆزى نەدە، سىز بىز كېلىپ دەپ باقايلى. خۇ چۈنخۇا بولسۇن، ماقۇل، سېكرېتار بولسۇن، يەنە بىرسى گېنېرال بولسۇن، مارشال بولسۇن، ھەممىسى خىتاي، ھەممىسى سىياسىي ھاكىمىيەت ئىچىدىكى ئادەملەر. تۈنۈگۈن تۆۋەن دەرىجىلىك ئادەملەر بۈگۈن يۇقىرى دەرىجىلىك ئادەملەرگە چىقىدۇ، خالاس. بىراق گەپ نەدە؟ بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى رەھبەرلىكتە ئۆزگىرىش بولىدىغان بولسا، خەلقئارا جەمئىيەت قانداق دىققەت قىلىدۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ ۋەقەگە قانداق كۆڭۈل بۆلىدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. بولۇپمۇ بىرىنچى نۆۋەتتە ۋاشىنگتوندا ئاقسارايغا كىرگەن پىرېزىدېنت دونالد ترامپ، بۈگۈن ھەم يەنە ئىككىنچى نۆۋەتتە ئاقسارايغا كىرگەن پىرېزىدېنت دونالد ترامپ بۇ قېتىم خىتاي ھاكىمىيىتى، سىياسىي ھاكىمىيىتى ئىچىدىكى ئۆزگىرىشكە قانداق دىققەت قىلىدۇ؟ مەسىلىنىڭ تۈگى نېمە يەردە، ۋەتەنداش؟ مەسىلەن، ئۇ قانداق ئۆزگىرىش ھاسىل قىلىشى مۇمكىن؟ ھازىر بىرىنچى قېتىم ئېغىزغا چىقىۋاتقان گەپ، ۋېن جياباۋ بۇنداق لايىھە ئېلىپ چىقتى. مەسىلەن، ئۆزگىرىشتىن كېيىن ياكى رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشكەندىن كېيىن ئېلىپ بېرىدىغان ئىسلاھاتنىڭ ئىسمىنى سىياسىي ئىسلاھات دېدى، ۋەتەنداش. بۇنى 13-قۇرۇلتايدا شۇ ۋاقىتتىكى جاۋ زېياڭ دېگەن ھەم دېگەن ئىدى. سىياسىي ئىسلاھات دېگەن توختاپلا قالغان ئىدى. ئەمدى بۇدۇ، يەنە شۇ سىياسىي ئىسلاھات ئېغىزغا ئېلىندى. بۇ سىياسىي ئىسلاھات قانداق ئېلىپ بارىسەن؟ گەپ مەيەردە. قايسى شەكىلدە ئېلىپ بارىسەن؟ خەلقىڭ قانچىلىك قوبۇل قىلالايدۇ؟ ئۇ خەلقىڭ، جۇڭگو خەلقى دېگەن بۇ يەردىكى خەلق ئۇنى قوبۇل قىلىدۇ، بۇنى رەت قىلىدۇ، ئۇ مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. ئۇنىڭ قورسىقى تويسىلا. ئالدىدىكى ئىككى چوكا، قولىدىكى ئىككى چوكا، تەخسىدىكى ئىككى تال گۆش ياكى ئىككى تال سەي بولسا، شۇنىڭ ماقۇل دەيدىغان مىللەت ئۇ خىتاي دېگەن. ئۆزى تەنقىد قىلىۋاتقان خىتايدىكى قۇلچىلىق ئىدىيىسى نەدىن كەلدى؟ خىتايدا قۇلچىلىق قەيەردىن چىقتى؟ كۇڭزى مىڭزى دېگەننىڭ پەلسەپىسى خىتايدا قۇل تەربىيەلەشتىن باشقا نەرسە ئەمەس. ئۆزلىرى دېيىشىۋاتىدۇ، تور بەتلىرى دېيىشىۋاتىدىغۇ، ۋەتەنداش. بۇ پۈتۈن روھىغا قۇلچىلىق سىڭىپ كەتكەن بىر مىللەتتە ئىسيان، ئىنقىلاب، كۆتۈرۈلۈش ئۇ مۇتلەق مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. بىز تارىختا ئاز-تولا خەۋەردارمىز، جۇڭگو ئىنقىلابىنى ماۋزېدۇڭنى يۆلەپ تۇرغۇزۇپ، ئۇنىڭ كەينىگە ئالتە ئەسكەرنى سېلىپ بەرگەن كىم ئۇ؟ رۇسىيە، لېنىن، ستالىن رۇسىيەسى، رۇسىيە بولشېۋىكلار پارتىيىسى، ۋەتەنداش. شەرقىي شىمالدا ھەربىي بازا قۇرۇپ بەرگەنمۇ رۇسىيە بولشېۋىكلار پارتىيىسى، ۋەتەنداش. جۇڭگولۇق ئۆزى ئالدىغا ئۆزى كۆتۈرۈلۈپ، ئۆزى تەشكىللىنىپ شۇ دەرىجىگە كېلەلەمدۇ؟ پۇل بەرگەن كومىنتېرن، ئىككىنچى، ئۈچىنچى ئىنتېرناتسىونال، ۋەتەنداش. ئۇنىڭ كادىرلىرىنى تەربىيەلەپ بەرگەن، مەسكۇۋادا ئوقۇتۇپ بەرگەن يەنە شۇ ئىككىنچى، ئۈچىنچى ئىنتېرناتسىونال، ۋەتەنداش. ياق، بۇ تەرەپلىك سۆزلىگۈدەك ۋاقتىمىزمۇ يوققۇ، ۋەتەنداش. خىتايدىن ئىنقىلاب چىقامدۇ؟ پەقەتلا شىنخەي ئىنقىلابى دەۋرىدە ئۇنى بىر ئادەم يېتەكچىلىك قىلغان ئەمەس. مانا بىلىۋېلىڭ جۇمۇ. يەنى شىنخەي ئىنقىلابى دەۋرىدە ئىنقىلابنى بىر ئادەم تەشكىللىگەنمۇ ئەمەس، پەقەتلا ئىگە بولغانلا گەپ. ئامېرىكىدىن، ياپونىيەدىن قايتىپ بارغان سۇن جۇڭسەن شۇ ئىنقىلابقا ئىگە بولغانلا گەپ. بىرلا تاسادىپ. تاسادىپ ۋۇچاڭ دېگەن يەردە بىر ئەسكەرنىڭ مىلتىقىدىن بىر پاي ئوق چىقىپ كېتىپ، شۇنىڭدىن كېيىن ئەتراپتىكى خىتايلار ھېلىقى ئىدىيىسىدە بار، ئەمەلىيىتىدە يوق، گېمىڭداڭ، گېمىڭداڭ ئىنقىلاب پارتىيىسى يېتىپ كەلدى دېگەن بىر ئېغىز سۆز بىلەن شىنخەي ئىنقىلابى پارتلىغان گەپ، ۋەتەنداش. تەشكىللىگەن، ئۇيۇشتۇرغان بۇ توغرىدا يول ماڭغان ھېچكىم يوق. ھېچقانداق پارتىيە يوق. بۇ گومىنداڭ پارتىيەسىمۇ يوق. شىنخەي ئىنقىلابىغا تەييارلىق قىلغان، ۋەتەنداش. ناھايىتى ئېغىر ئىشلار بۇ. شۇڭا كىم دەيمىز، بۈگۈنكى جۇڭگو كومپارتىيەسىنى ستالىن بولشېۋىكلار پارتىيەسى يۆلەپ چىقىپ، ئوتتۇرىغا ئېلىپ چىقىپ، ئامېرىكىغا دىپلوماتىك خىزمەت ئىشلەپ، مۇشۇلارنى تۇرغۇزايلى، مۇشۇلارنى تىكلەيلى، جۇڭگودا مۇشۇ ھاكىمىيەتنى قۇرايلى دېگەنلىكى ئۈچۈنلا، ئامېرىكا بېشىنى لىڭشىتىپ ماقۇل دېگەنلىكى ئۈچۈنلا قۇرۇلغان جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئۇ، ۋەتەنداش. شۇنداق قۇرۇلغان جۇمھۇرىيەتقۇ. ئەمدى بۈگۈن مانا كەلدى، ئەمدى ھەل قىلغۇچ پەيت كەلدى. بىرى، غەرب دۇنياسى بىلەن سەن يېقىن كېلەلمىدىڭ. غەرب دۇنياسىغا ماسلىشالمىدىڭ. ھازىرقى دۇنيا غەرب دۇنياسىنىڭ تېخنىكىسى، غەرب دۇنياسىنىڭ ئىدىيىسى. ھازىرقى دۇنيا لىبېرالىزم ئۇنداق شەكىلدە يەر شارلاشتۇرۇش مۇنداق شەكىلدە، ئوڭچىللىق ئۇ شەكىلدە، سولچىللىق بۇ شەكىلدە ئالمىشىپ، بىر-بىرىگە ئېلىشىپ دېگۈدەك كۈرەش قىلىپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر دۇنيادا جۇڭگو كومپارتىيەسى بولشېۋىزم روسىيەدە يىمىرىلگەن. ھازىر ئۇكرائىنادا ئۇرۇش قىلىۋاتقان بولشېۋىزم ئەمەس، رۇس مىللەتچىلىكى، ۋەتەنداش. مىللەتچىلىك ئىدېئولوگىيەسى بىلەن ماركسىزملىق ئىدېئولوگىيە ئوتتۇرىسىدا ھېچقانداق ئارىلىشىدىغان تەرىپى يوق. ماركسىزمنى نوقۇل ھالدا مىللەتچىلىك دېگىلى بولمايدۇ، ماركسىزمنى، ۋەتەنداش. پەقەت بۇ ماركسىزمنى نىقاب قىلىۋېلىپ، خىتاي ھازىر خىتاي مىللەتچىلىكىنى ماركسىزم بىلەن بوياپ بازارغا ئېلىپ كىرىۋاتقان بىر ئىش، ۋەتەنداش. گېپىمىزنى ئۇزارتماي نەق يەرگە كېلەيلى. رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشسە، جۇڭگودا زادى قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ نېمە ئۆزگىرىش بولىدۇ؟ سىياسىي ئىسلاھات قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ جۇڭگو مەسىلىسى، سىياسىي ئىسلاھات نېگىزلىك ۋە تۈپكى مەسىلە، قانداقتا دېموكراتىيە، قانداقتا فاشىزم، قانداقتا مۇستەبىت، بۇ مەسىلە مەۋجۇت ئەمەس. چۈنكى جۇڭگولۇق پۇقرا ئۈچۈن، ئۇ ئاڭسىز پۇقرا ئۈچۈن ئۇنىڭ لىبېرالىزم دېگىنىمۇ شۇ، ئەركىنلىك دېگىنىمۇ شۇ، سوتسىيالىزم دېگىنىمۇ شۇ، كاپىتالىزم دېگىنىمۇ شۇ. مەن باشتا ئېيتتىم، قورساق تويسىلا بولدى شۇ. جۇڭگولۇق ئۈچۈن پەلسەپە قورساق تويسىلا بولدى شۇ، ۋەتەنداش. ئەمدى ھازىر خىتاي ھۆكۈمىتى، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ 12 يىلدىن بېرى مىللەتچىلىكنى ئوتتۇرىغا چىقىرىشتا ئاۋۋال ئۇيغۇرلارنى قىرغىن قىلىش، ئىككىنچى بىر مىللەتكە ئۆچمەنلىك، ئاداۋەت، ئىككىنچى بىر مىللەتكە رەت قىلىش، قېقىۋېتىش، ئۇنىڭ ھوقۇق مۇناسىۋەتلەر، ھوقۇقىي مۇناسىۋەتلەر دائىرىسىگە ھەرگىز يېقىن يولاتماسلىق بولسا، زۇلۇمنى قايسى شەكىلدە چىڭىتىشقا، قايسى شەكىلدە ۋەھشىيلەشتۈرۈش توغرا كەلسە، شۇ شەكىلدە ۋەھشىيلەشتۈرۈپ، ئاخىرى ئۇيغۇرنى قۇل دېدەككە ئايلاندۇردى. ئەركەكلىرى قۇل، ئاياللىرى، قىزلىرى دېدەك، خىتايغا دېدەك، خىتايغا قۇل بولۇپ ئىشلەيدىغان ئاقىۋەتكە چۈشۈردى. مانا ما خىتاي مىللەتچىلىكىنىڭ قىلدىغى. چۈنكى ئۇيغۇرنىڭ قولىدا ھېچنېمە يوق. ھەتتا بىر ۋاراق قەغەزمۇ يوق، بىر گەپ قىلاي دېسە، بىر قەلەم يوق، بىر گەپ قىلاي دېسە، بىر مەتبۇئات يوق، بىر گەپ قىلاي دېسە، ھېچنېمە يوق. قولىدا كەتمەن قۇلى بولۇپ ئىشلەشتىن باشقا ئۇيغۇرنىڭ قولىدا ھېچنېمە يوق. مەن تۈنۈگۈن دېدىمغۇ، ھازىر شۇڭا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى ياكى شىنجاڭ ئۇيغۇرنى چىقىرىۋېتەيلى، شىنجاڭ ئاپتونوم رايونى دېگەن يەردىكى تۈپكى مەسىلە بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى ئەمەس. خىتاينىڭ نەزىرىدە تۈپكى مەسىلە، خىتاينىڭ نەزىرىدە ئۇيغۇر مەسىلىسى ئەمەس. ئۇيغۇر جازا لاگېرىدا، ئۇيغۇر تۈرمىدە، ئۇيغۇر ئائىلە مەسىلە، كەنتلەرنىڭ ھەممىسى نەزەربەند قىلىنغان، نازارەتنىڭ ئاستىغا ئېلىپ بولۇنغان. ئەمدى بۇ يەردىكى تۈپكى مەسىلە خىتاي كۆچمەنلىرى مەسىلىسى. نېمە دېدى؟ خىتاي كۆچمەنلىرى مەسىلىسى، خىتاي كۆچمەنلىرىگە بىر ۋەھىمە، خىتاي كۆچمەنلىرىنىڭ ئارىسىغا بىر ۋەھىمە يېتىپلا كېلىدىغان بولسا، مەسىلەن، خەلقئارا قوللاشقا ئېرىشكەن بىر كۈچ ئۇيغۇرغا ئىگە بولۇپ چىقىدىغان بولسا، بۇ ۋەھىمە خىتايغا شۇ پېتى يېتىپ بارىدىغان بولسا، خىتاي كۆچمەنلىرىدىكى ياكى تەۋرىنىش ياكى ئىچكىرىگە قېچىش، قايتىش، ئۆز يۇرتىغا كېتىش ئىدىيىسى ئويغىنىدىغان بولسا، شۇ ۋاقتىدا خىتاي ھۆكۈمىتى شىنجاڭ ئاپتونوم رايونىدا تىترەشكە باشلايدۇ. ۋاڭ لېچۈەننى كىم ئاغدۇردى؟ بىرىنچى نۆۋەتتە ئۇيغۇر ئاغدۇردى ۋاڭ لېچۈەننى. ئىككىنچى نۆۋەتتە سەن مۇشۇ بالانى تاپتىڭ، مۇشۇ زىددىيەتلەرنى سەن تاپتىڭ دەپ ئۈرۈمچىدە خىتاي كۆچمەنلىرى نامايىشقا چىقىۋىدى، ۋاڭ لېچۈەننى شۇ كۈنى ئېلىپ كەتتى، بېيجىڭگە ئېلىپ كەتتى. شۇڭا بىرىنچى نۆۋەتتە ۋاڭ لېچۈەننى ئۈرۈمچىدە ئۇيغۇر ئاغدۇردى. ئىككىنچى نۆۋەتتە بىزار بولۇپ كەتكەن خىتاي ئاغدۇردى. خىتاي كۆچمەنلىرى ئاغدۇردى. شۇڭا بۈگۈنكى مەسىلە ئۇيغۇرىستاندا كۆچمەنلەر مەسىلىسى، ۋەھىمە. ئەگەر بىر ۋەھىمە يېتىپ كېلىدىغان بولسا، بولدى قوي. ئارىلىقتا سۆزلىدۇققۇ، خىتاي كۆچمەنلىرى ھازىر كۆچۈشكە باشلىدى دېدۇققۇ. ئۆزى كەلگەن خىتايغا ئىچكىرى خىتاي كۆچۈشكە باشلىدى دېدۇققۇ. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز يەنە گەپتىن چەتنەپ كەتتى، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. 7-ئاينىڭ 18-كۈنى دىققەت قىلايلى، ۋاقىت شۇنداقكەن دېدۇق. بۈگۈن يەنە ئۆزگەردى. ئەمدى قانداق ئۆزگەردى؟ 8-ئاينىڭ 27-كۈنىدىن 8-ئاينىڭ 30-كۈنىگىچە. تۆتىنچى ئومۇمىي يىغىن بېيجىڭدا ئېچىلىدۇ. ھازىر تەختتىن چۈشىدۇ. شى جىنپىڭ سىياسىي سەھنىدىن چۈشىدۇ. شۇڭا مەن بۈگۈن چىقىپ، سىلەرگە مانا قولۇمدىكىنى تاشلاپ قويۇپ تۇرۇپ، شى جىنپىڭ سىياسىي سەھنىدىن چۈشىدىغان بولسا، جۇڭگودا قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ جۇڭگو جەمئىيىتىگە نېمە ئۆزگىرىش كېلىدۇ؟ ئەزەلدىن ئېغىزغا ئېلىپ باقمىغان بىر ئۇقۇم، مەسىلەن، 13-قۇرۇلتايدىن كېيىن ئەزەلدىن ئېغىزغا ئېلىپ باقمىغان بىر ئۇقۇم سىياسىي ئىسلاھات. سىياسىي ئىسلاھات قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ مەن ئېيتاي، ۋەتەندىشىم، سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىلدى. ھازىر تىبەت مەسىلىسى تەييار بولدى خەلقئارا جەمئىيەتتە. ئۇيغۇرىستان مەسىلىسى تەييار بولدى خەلقئارا جەمئىيەتتە. تىبەت مەسىلىسى 2024-يىل 2-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق مىللەت. ئۇيغۇرىستان مەسىلىسى بۇ يىل 4-ئاينىڭ 8-كۈنى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئۇيغۇر سىياسەت قانۇنىنى ماقۇللىدى. ئۇيغۇر مەسىلىسى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە مۇناسىۋەتلىك. دېمەك، ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى تەييار بولۇپ بولدى. تىبەت مەسىلىسى تەييار بولۇپ بولدى. خىتاي ئەگەر ئۆزىنىڭ مەملىكىتىدە سىياسىي ئىسلاھات ئېلىپ بارىدىغان بولسا، بۇ ئىسلاھاتنى قانداق ئېلىپ بارىدۇ؟ ئاساسىي قانۇننى جويلەي تۈزۈپ بېرىپ، ما ئاساسىي قانۇن دەپ جەمئىيەت تاشلاپ بېرىدىغان. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ جىنايى ئىشلار قانۇنى ۋە ئاساسىي قانۇنىغا 9-ماددىسىغا ئاپتونوم رايون دەرىجىلىك رايونلارنىڭ ھەممىسى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئايرىلماس بىر قىسمى دەپ ماۋزېدۇڭ يېزىپ بېرىدىغان بۇ ئىشلار تۈگىدى، ۋەتەنداش. ئەگەر يەنە شۇنداق يېزىلىدىغان بولسا، ئۇيغۇرلار قوبۇل قىلامدۇ؟ ئەگەر قانۇن يەنە شۇنداق تۈزۈلىدىغان بولسا، تىبەتلەر قوبۇل قىلامدۇ؟ ئەمدى ھازىرقى دۇنيادا بىز ئامېرىكا دۆلەت مەجلىسىگە يىغلاۋاتىمىز، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى قوبۇل قىلامدۇ؟ ياق. بۈگۈن بىرىنچى قەدەم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئىككىنچى قەدەم ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتى مەسىلىسى. ئۇ مەسىلىلەر نېمىلەر؟ جۇڭگوغا دىققەت قىلىۋاتقان مەسىلىلەر، جۇڭگوغا كۆز تىكىپ تۇرغان مەسىلىلەر، تىبەت مەسىلىسىگە، ئۇيغۇرىستان مەسىلىسىگە كۆز تىكىپ تۇرغان مەسىلىلەر، ۋەتەن. سىياسەت تەرىقىدە شۇ رەۋىشتە يېتىپ، مانا مۇشۇ يەرگە كەلدى. 8-ئاينىڭ 27-كۈنىدىن 30-كۈنىگىچە 4-ئومۇمىي يىغىن. لېكىن شۇنى بىلىۋېلىڭ. 4-ئومۇمىي يىغىن 8-ئاينىڭ 27-سى ئېچىلىشقا بەلگىلىنىپتۇ. لېكىن ئىش قاچان تامام بولىدۇ؟ 7-ئاي، 6-ئاي ئىچىدە تامام بولىدۇ، ۋەتەنداش. ياكى رەئىس شى جىنپىڭنى ئېلىپ تاشلاش مۇشۇ ئايلار ئىچىدە تامام بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن 4-ئومۇمىي يىغىندا ئېلان قىلسىلا بولىدۇ ئۇنى. يەنى ئۇنى ساقلاپ ئولتۇرىدىغان ئىش يوق. ياكى 4-ئومۇمىي يىغىن بىر تەرەپ قىلىمەن دەيدىغان ئىش يوق. مۇشۇ يەردە 2 ئاي ئىچىدە بىر تەرەپ قىلىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن بېرىپ ئاندىن ئومۇمىي يىغىننى ئاچىدىغان گەپ دەيمەن، ۋەتەنداش. ھازىر سىز ئويلاپ بېقىڭ، قېنى، سىياسىي ئىسلاھات، خىتاي قانداق سىياسىي ئىسلاھات ئوتتۇرىغا قويۇشى كېرەك؟ ھازىر خىتاينىڭ قولىدا ئاساس بار، ۋەتەنداش. مەسىلەن، جاڭ زېمىن 1997-يىل 10-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلدى. 10-ئاينىڭ ئاخىرى ۋە 98-يىلى 3-ئايدا ئىككى ئاساسلىق ھەل قىلغۇچ قانۇنغا، ھازىر دۆلەت مەجلىسى ئېغىزغا ئېلىۋاتقان ھەل قىلغۇچ قانۇنغا ئىمزا قويدى، ۋەتەنداش. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىياسەت، سىياسىي ھوقۇق ۋە پۇقرالار ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى. مۇشۇ ئىككى قانۇن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۈنۈملۈك ۋە دەبدەبىلىك قانۇنى، قالتىس قانۇنى. مۇشۇنىڭغا قول قويدى خىتاي ھۆكۈمىتى. ئەمدى بۇ قانۇن توغرىسىدا توختىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئۇيغۇرلار ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق. تىبەتلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇق. ما ھوقۇق، كاتتا ھوقۇق. موماي قېرىغاندا شاما چاينىغاندەك بەزى ئادەملەر بۇ يەردە ئۆز تەقدىرىنى بەلگىلەش ئۇنداق بولىدۇ، ئۆز تەقدىرىنى بۇنداق بولىدۇ، قالايمىقان سۆزلەپ يۈرىدىكەنسىلەر، ھەممەڭ ئاغزىڭنى يىغىۋال جۇما ئاداشلار. ئەۋۋەل قانۇننى تېپىپ، ئۇنى ئوقۇپ، ھەر بىر ماددا، ھەر بىر مىسرا بويىچە ئۇنى تەتقىق قىلىپ، كۆزىتىپ، ھەر بىرسىگە سىياسەت پەلسەپىسى نۇقتىئىنەزىرىدىن دىققەت قىلىپ، ئاندىن ئۇ پەلسەپە، قانۇن پەلسەپىسىدىن دىققەت قىلىپ، قانۇن لوگىكىسىدىن دىققەت قىلىپ، بىر ئوقۇپ بېقىپ، ما مانداق خاتاكەن، ئانداق توغرا ئىكەن دېگەن يەرگە يېتەلىسەڭ، مۇشۇنداق ئوقۇۋال دەيمەن مەن سېنى. ھېچنېمىنى بىلمەي تۇرۇپ، قورسىقى ئاچقان كالا مۆرىگەندەك مۆرەۋېرىدىكەنسەن ھە قارىساڭ ھە. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى. كىشىلىك ھوقۇقنىڭ ئاخىرقى پەللىسى مۇشۇ. كىشىلىك ھوقۇق كۈرىشىنىڭ ئەڭ ئاخىرقى پەللىسى ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى. تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى ھازىر ئاچالغا دۇچ كەلدى. خىتاي سىياسىي ئىسلاھات ئېلىپ باردى. مەملىكىتىڭدە سىياسىي ئىسلاھاتىڭنى قايسى تەرىقىدە ئوتتۇرىغا قويسا، ئىككىنچى مەسىلە. تىبەت مەسىلىسىگە قانداق جاۋاب قايتۇرىسەن؟ ئۇيغۇر مەسىلىسىگە قانداق جاۋاب قايتۇرىسەن؟ نۆۋەت ئەنە ھازىر مۇشۇ يەرگە كەلدى ھازىر. مەن دېدىمغۇ، تىبەت مەسىلىسىمۇ تەييار بولۇپ بولدى، ئۇيغۇر مەسىلىسىمۇ تەييار بولۇپ بولدى دېدىمغۇ. مەن يەردە قىسقا خەۋەر دەپ بىر نېمىنى ئېيتىشقانتىم، مانا ئاڭلىۋېتىڭ، بىرنى، بىر ئابزاسنى. ئېكراندا كورېيە مۇخبىرى مۇنداق ئاشكارىلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى 8-ئايدا تەيۋەننىڭ ئورنىنى يۇقىرى كۆتۈرىدۇ. تۆۋە دېڭە ۋەتەنداش. 8-ئاينىڭ 27-كۈنى تەختتىن چۈشىدۇ. 8-ئاينىڭ 27-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدۇ. مەيەردە نېمە دەيدۇ كورېيە مۇخبىرى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى 8-ئايدا تەيۋەننىڭ ئورنىنى يۇقىرى كۆتۈرىدۇ. ئەسلى ماۋزۇ جىددىي خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى ئۆزىنىڭ زېمىن تۇپرىقى دەپ قارايدۇ. ئەلۋەتتە توغرا. چۈنكى تەيۋەننى ئازاد قىلغان ئامېرىكا قوشما شتاتلىرىدى. ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا جەڭ قىلىپ، قان تۆكۈپ، تەيۋەننى ئازاد قىلغان ئامېرىكىنىڭ ئوغۇل-قىز پەرزەنتى. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭ زېمىنى دەپ قارايدۇ. بۇ توغرا، ھېچقانداق خاتاسى يوق. تەيۋەن ناتونىڭ زاپاس قوشۇنى بولۇپ قالامدۇ؟ مانا گەپنىڭ يېڭىسى مەيەردىكى. مۇشۇنداق ۋەزىيەتتە، مۇشۇ كۈنلەردە تەيۋەن ئەمدىلىكتە ناتونىڭ ئاسىيادىكى زاپاس قوشۇنى بولۇپ قالامدۇ؟ ئامېرىكىنىڭ كورېيەدە تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملىرى تەيۋەنگە كىرىشى مۇمكىن. ئالا شەھىرىڭنى دەيمىز-دە بۇ يەردە. ئەگەر سەن تەيۋەن بوغۇزىدا پاراكەندىچىلىك قىلىۋەرسەڭ، ھەربىي تەھدىت، ھەربىي پوپۇلىزم بىلەن شۇغۇللىنىۋەرسەڭ، جۇڭگو كومپارتىيەسى، ئۇ ھالدا ھازىر كورېيەلىك مۇخبىر ئېغىزغا قويغان، ئېغىزغا ئالغان بىر جۈملە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كورېيەدە تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملىرى تەيۋەنگە كىرىشى مۇمكىنمۇ؟ ئۈمىد ساداسى تىۋى، 5-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ يۈزمۇ يۈز ئولتۇرۇپ ئاقسارايدا جەنۇبىي ئافرىكانىڭ پىرېزىدېنتىنى قاتتىق تەنقىد قىلدى. ۋىدېئو فىلىم قويۇپ بېرىپ، ئاق تەنلىك دېھقانلارنى ئىرقىي قىرغىن قىلغانلىقىنى كۆرسەتتى. نەق مەيداندا ۋىدېئو فىلىمنى قويۇپ بېرىپ، جەنۇبىي ئافرىقىدىكى ئاق تەنلىك دېھقانلارنى، يەنى قارا تەنلىك پىرېزىدېنت، جەنۇبىي ئافرىقا پىرېزىدېنتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزگەنلىكىنى پىرېزىدېنتنىڭ كۆزىگە كۆرسىتىپ تۇرۇپ، ئافرىقا پىرېزىدېنتىنى قاتتىق تەنقىد قىلدى. دېمەك، بۈگۈن ئافرىقا پىرېزىدېنتىنى قاتتىق تەنقىد قىلغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئەتە ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتقان خىتاينىڭ رەئىسى شى جىنپىڭنى ئوخشاشلا تەنقىد قىلالايدۇ، ۋەتەنداش. شۇ ئەسنادا جەنۇبىي ئافرىقا پىرېزىدېنتىنىڭ كەيپىياتى ئىنتايىن پەرىشان بولدى. 5-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ، 94 تور بېتى. مانا ئاڭلاڭ ئەمدى. شى جىنپىڭنىڭ تەقدىرى ياكى ئۇيان، ياكى بۇيان بولىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئېچىلىش ۋاقتى بېكىتىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 22-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۆتكەن يىلدىن بېرى جۇڭگو كومپارتىيە ئەمەلدارلىرى سورۇنىدا ئادەتتىن تاشقىرى ئەھۋاللار كۆرۈلۈشكە باشلىدى. بولۇپمۇ جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭنىڭ ھوقۇقلۇق ئورنى مۇقىم بولمايدىغان خەۋەرلەر ئارقا-ئارقىدىن تارقىلىشقا باشلىدى. 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىن ھازىرغىچە ئېچىلمىدى. بۇنىڭ سەۋەبى، كەچۈرۈڭ ۋەتەنداش. بۇنىڭ سەۋەبى جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىدا كۈرەش كەسكىنلىشىپ كەتتى. يېقىندا تارقالغان خەۋەرلەرگە ئاساسلانغاندا، 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىن بۇ يىل 8-ئاينىڭ 27-كۈنىدىن 30-كۈنىگىچە بېيجىڭدا ئېچىلىدۇ. زور دەرىجىدە كادىرلارنى تەرتىپكە سېلىش يۈز بېرەمدۇ ئومۇمىي يىغىندا؟ شى جىنپىڭ ھوقۇقنى قويۇپ بېرەمدۇ؟ شى جىنپىڭ ھوقۇقنى ئۆتۈنۈپ بېرەمدۇ؟ شى جىنپىڭ ھوقۇقنى تاپشۇرۇپ بېرەمدۇ؟ مەسىلە مۇشۇ ئۈچ مەسىلە. تۆتىنچى ئومۇمىي يىغىندا قارىلىدىغان مەسىلە مۇشۇ ئۈچ مەسىلە. ئۇ كۈننى كۈتۈپ ئولتۇرماي، مۇشۇ ئالدىمىزدىكى 2 ئاي، 6-ئاي، 7-ئاي ئىچىدە ئىشلار تامام بولىدۇ دېدۇق، ۋەتەنداش، شۇنداق بولىدۇ. بۇ ئاساسلىق مەسىلىلەردۇر. قارىغاندا جۇڭگونىڭ سىياسەت ۋە ئىقتىساد يۈزلىنىشى 3 ئايدىن كېيىن ئاشكارا ئوتتۇرىغا چىقىدۇ. نېمە دەيمىز بۇ يەردە؟ جۇڭگونىڭ سىياسەت ۋە ئىقتىساد يۈزلىنىشى 3 ئاي. بۈگۈن قانچە؟ بۈگۈن 23، 5-ئاي دېگىلى 6، 7، 8-ئاينىڭ ئاخىرى 3 ئاي. 3 ئايدىن كېيىن تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ ھوقۇقنى تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇ ۋاقىتتا جۇڭگونىڭ ئىقتىساد يۈزلىنىشى نېمە؟ سىياسەت يۈزلىنىشى نېمە؟ ئىقتىساد يۈزلىنىشى، سىز ھازىرغىچە ئىقتىسادىي ئىسلاھات دېدىڭىز، ئېلىپ باردىڭىز. 40 يىلدىن بېرى ئېلىپ باردىڭىز، تامام. ئەمدى نۆۋەت كەلدىكى جۇڭگودا سىياسىي ئىسلاھات. بۇ قانداق بولىدۇ؟ ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش، دۆلەت سىياسىتىنى ئۆزگەرتىش، مىللەتلەرنىڭ تەركىبىنى ئۆزگەرتىش ۋە ياكى مىللىي تەركىبلەرنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ۋە ئۇلارنىڭ تەلەپ ئارزۇسىنى قاندۇرۇش دېگەندەك. بۇ سىزنىڭ قاندۇرۇشىڭىز ئەمەس، پەقەت ھوقۇقنى قويۇۋەتسىڭىزلا، ئۇ مىللەتلەر ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ. ھوقۇقنى قويۇۋېتىش سىياسەتكە، ھوقۇقنى قويۇۋېتىش ئارمىيە كۈچىغا. دېمەك، سىز ئارمىيە كۈچىدىكى زورىۋاللىقنى بىكار قىلىپ، سىياسەتنىڭ دېموكراتىك كۈچىنى قويۇۋەتسىڭىز، ئۇ مىللەتلەر ئۆزىنىڭ تەقدىرىنى ئۆزى ھەل قىلالايدۇ. ئۇيغۇرىستان ئۈچۈن ئېيتقاندا، ستالىن باشلاپ كىردى جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنى ئۇيغۇرىستانغا 1948-يىلدىكى خاربىن شەرتنامىسى. 5-ئاينىڭ 20-كۈنى 1948-يىلى خاربىندا ئىمزالىغان رۇس-خىتاي شەرتنامىسىنىڭ 8-ماددىسى خىتاي ئازادلىق ئارمىيەسىنى ئۇيغۇرىستانغا باشلاپ كىرىش ئۈچۈن رۇسىيە ياردەم قىلىدۇ. ياردەمنىڭ چېكى يوق، ماددىي جەھەتتىن، ھەربىي تىرانسپورت جەھەتتىن، باشقا ھەر قايسى جەھەتتىن، ھەتتا دىپلوماتىك سىياسەت جەھەتتىن. شۇ بويىچە ستالىن ئېلىپ كىرگەن ئىدى بۈگۈن. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، تەييارلىقىڭىز بارمۇ يا قانداق؟ خىتاينىڭ ئەسكەرلىرىنى ستالىن ئېلىپ كىرگەن بولسا، ئەمدى سىز ئۇيغۇرىستاندىن ئېلىپ چىقىپ كېتەمسىز قانداق؟ شۇنداق ۋەزىيەت كەلدىمۇ يا؟ تۈنۈگۈن بىر گەپنى چىرايلىق قىلدى. مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ گولدېن دوم ھاۋا مۇداپىئە ياكى راكېتادىن مۇداپىئە قىلىش سىستېمىسىنى قۇرۇش ئېلان قىلغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى بىرىنچى بولۇپ قارشى بايانات ئېلان قىلدى دېدۇقمۇ؟ لېكىن شۇنىڭ كەينىدە رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن نېمە دېدى؟ بۇ ئىش ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇق دائىرىسىدىكى ئىش دېدى. يا چىشىم چىققان يا تۇنجى قېتىم ئاڭلاپتىمەن رۇسىيەلىكنىڭ ئامېرىكا توغرىسىدا توغرا گەپ قىلغىنىنى. چىشىم چىققاندىن بېرى ئەمدى ئاڭلاپتىمەن، ۋەتەندىشىم. شۇنداق دېدى، ئەمدى مۇشۇنداق بولىدۇ، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، سىزنىڭ تەييارلىقىڭىز بارمۇ؟ جۇڭگودا ئېلىپ بېرىلىدىغان سىياسىي ئىسلاھات مەسىلىسى توغرىسىدا. ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئىشىنىمىز، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ تاشقى سىياسىتى، بولۇپمۇ جۇڭگو سىياسىتىگە ئىشىنىمىز، مۇتلەق ئىشىنىمىز. ھازىر رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، سىزنىڭ تەييارلىقىڭىز بارمۇ؟ سىزمۇ چېتىلىپ كېلىسىز بۇنىڭ. ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە سىز ھەم چېتىلىپ كېلىسىز، رۇسىيە فېدېراتسىيەسى ۋلادىمىر پۇتىن ئەپەندى. ئىقتىساد يۈزلىنىشى 3 ئايدىن كېيىن ئاشكارا ئوتتۇرىغا چىقىدۇ جۇڭگونىڭ. 5-ئاينىڭ 22-كۈنى دۆلەت سىرتىدىكى ئوبزورچى سەي شىڭكۈن مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگو كومپارتىيەسى 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىن 8-ئاينىڭ 27-كۈنىدىن 30-كۈنىگىچە بېيجىڭدا ئۆتكۈزۈلىدۇ. بۇ يىغىن ئەمدى مۇقىملاشتى. كۆردىڭىزمۇ؟ تۆتىنچى ئومۇمىي يىغىن مىكى-مىكى دېگەن گەپلەرنى تاشلىدى، مۇقىملاشتى. ئۆتكەن يىلى 7-ئاينىڭ 15-كۈنى ئېچىلغان ئۈچىنچى ئومۇمىي يىغىن دېسىڭىز، بۇ كېيىن بۇ يىل ئەمدى 8-ئاينىڭ 27-كۈنى ئېچىلىدىغان تۆتىنچى ئومۇمىي يىغىن دېسىڭىز، بىر يىل. تولۇق بىر يىل كېچىكتۈرۈلدى دېگەن گەپ، ۋەتەنداش. كادىرلارنى تەرتىپكە سېلىش يۈز بېرەمدۇ يوق؟ شى جىنپىڭ ھوقۇق تاپشۇرامدۇ يوق؟ دىققەت قوزغاشقا باشلىدى ھازىردىن باشلاپ. تۆتىنچى ئومۇمىي يىغىندا سېكرېتار بولۇپ كىم چىقىدۇ؟ مەسىلەن، ھازىر ۋاقىتلىق دېسەكمۇ، دۆلەت رەئىسى بولۇپ كىم چىقىدۇ؟ ئاندىن بۈگۈنكى بىر خەۋەردە، ۋەتەنداش، يەنى نېمە دېمەمسىز؟ بىر خەۋەردە مۇنداق كەلدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ھازىر رەئىس شى جىنپىڭغا، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭغا قارشى مۇقام توۋلىدى. نېمە دېدى؟ خاماسقا قارشى پىكىر قىلدى. ئىرانغا قارشى پىكىر قىلدى. ئىسرائىلىيەنى قوللاپ پىكىر قىلدى. دېمەك، جۇڭگو كومپارتىيەسىنىڭ 76 يىللىق دىپلوماتىيە تارىخىنى، دىپلوماتىيە تارىخىنى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بۈگۈن ئاشۇنداق ئىشلىگەن بولسا، ئاشۇنداق دېگەن بولسا، راست بولسا، بۈگۈن جۇڭگونىڭ 76 يىللىق دىپلوماتىيە تارىخىنى ئاستى-ئۈستۈن قىلىۋەتتى دېگەن گەپ. ئەمدى مەمۇرىيەت ساھەسىگە كەلدى، دېمەك، شى جىنپىڭ تۈگىدى دېگەن گەپ. تۈنۈگۈن ھەربىي ساھە دېدى، ھەربىي ساھەدىكى تازىلاش، پارتىيە ئىچىدىكى نېرتو، بېرتو ئاساسلىق ھەربىي ساھەدە ئېلىپ بېرىلدى بۇ بىر يىل ئىچىدە، ۋەتەنداش. ئۆزگىرىش ياكى تەڭشەش، كادىر يۆتكەش، ئېنىڭدىكى مەمۇرىيەتتە چىڭگاڭ غايىب بولدى بىرىنچى بولۇپ. ئاندىن باشقا مەمۇرىيەتتە ئۆزگىرىش ھاسىل بولغان ئىككىنچى بىر ئادەم يوق. ئەمدى بۈگۈن تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئوتتۇرىغا چىقىپ مۇشۇنداق دېگەن بولسا، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى جۇڭنەنخەي ۋاكا-ۋاك، ۋاكا-ۋاك، ۋاكا-ۋاكا دادۈي دېگەندەك ۋاكا-ۋاك. مۇشۇنداق دۇنياكەن، ۋەتەندىشىم.